ولایت، نعرۂ صلوات۔ آصف اتھے تشریف لایا ہو تاکہ پتہ لڳے نا سارے کوں۔ ہیلو، دعا شکر، کیڑھا بندہ ہے؟ اچھا، چک سولگیاں وچ میں ٻیٹھا اتھے مجلس تے ڳیا، تے توں سویلے آ ونڄے اتھے ساݙے کول۔ اچھا، اچھا۔ صلوات والے انج کر توں، میں پیا ہݨ پڑھدا، تے توں 2 منٹ حوصلہ کر چا، تے میں جیڑھے ول تک صلوات ہی رکھ ݙینا، او کوئی ڳالھ نہیں۔ آ ہا ہا ہا، با۔ ول میکوں کریں توں فون، ایویں ادھے گھنٹے توں بعد۔ ول میں تیکوں صلوات رکھ ݙیساں، بالکل توں سیٹ ہو ویسیں۔ تیݙے کول کوئی پڑھا ہویا ٻیٹھا ہے؟ اوکوں آکھ بھئی جیڑھا نا قلم دوات چاوے تے کاغذ چاوے، میں ناں لکھوینا کتیاں دا انہاں دا۔ تے او لکھ تے اتے سر دے لا چا تے تلے رکھ تے، تے کھلے چا مارو۔ ہݨے ہݨے تیکوں آرام آوسی ٹھائیں ٹھائیں۔ ہاں، لکھو۔ لائیو چلدی پئی ہے سائیں۔ اچھا، اچھا، اچھا۔ گھنٹے بعد۔ گھنٹے بعد جیڑھا نا ول لکھا ہے۔ بس سائیں، ویچ کیوں آویں؟ او سوٹی والی، سوٹی والی۔ نہ درد ہوسی نا دے۔ ہاں سائیں، اڄ سوٹی والی پڑھ تے۔ جی ہاں، جی ہاں، پڑھدے ہیں لازمی۔